السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك. عليك مني سلام الله أبدا ما بقيت، وبقي الليل والنهار، ولا جعله الله آخرا عهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين If there's one thing we share, we the lovers of the ones under the cloak, it's that pride we feel whenever we are reminded. It's unique, a positive, warm feeling steeped in gratitude. Deep down, we all know we're not worthy, but the warmth in the heart, the pride we feel when we hear his name and claim him as our own, as Islam's first and not fourth. The pride we feel when people like Dr. Henry Stubb describe him as just in all his actions. Or Gerald de Gouy when he says he was brave in battle, true to his friends and magnanimous to his foes. Or Wilfred Madelung who praises the generosity he showed to his defeated enemies. Or Charles Mills who describes him as the Aaron of a second Moses. The list goes on. Thomas Carlyle, Edward Gibbon, Sir William Muir, Simon Oakley, Washington Irving, George Jordak, and on it goes. But how have so many failed to see the gate to the city? How did they miss the one who lifted the gate of Khaybar, the one whose door was left unlocked, the one who gave charity as he bowed, the one who walked away from Marhab, the one who slept in the Prophet's bed, the one who didn't run away, the one who counseled his enemies, the peak of eloquence, the champion at Badr, Uhud, Khandaq and Hunayn, who fed the poor at night, the father of the youth of paradise, the one who was begged to lead, the dot under the bar, the Naba'il Azim, the one and only born inside the Kaaba. If that's not enough, turn to chapter 2, verse 207, or maybe 781, or 2082. If not, how about 58:12 or 13:43? Try 66:4, 36:361, 4:54, 4:83, 76:8, 42:23, 5:3, 5:54, 5:55, 33:33. How can they not see? O Prophet, deliver what has been revealed to you from your Lord, and if you do not do it, then you have not delivered his message, and Allah will protect you from the people. This day have I perfected for you your religion and completed my favor on you and chosen for you Islam as a religion. Who are these verses about? 1400 years separate us, but he is forever our pride and honor. We claim him as ours. They kill us for it, but we still remain. When we embrace him, logic and ration soon fade away. Insane exaggerators we are often labeled,
but drink from his fountain and taste for yourself. As he said to Kumail, what sprinkles on you flows within me. He is Nafs al-Rasul, Amir al-Mu'mineen, Imam al-Muttaqeen, Madhar al-Ajaib, Asadullah al-Ghalib, Mawlana Ali ibn Abi Talib. Most of us know we're not worthy, but he is still our King and glory. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh, and welcome to all viewers across the globe to the Imam Hussein Foundation, live from Watford. Today we are commemorating the wafat of Lady Zainab, Bibi Zainab salamullah alayha, daughter of Imam Ali alayhim salam and Bibi Fatima Zahra salamullah alayha, and the granddaughter of Holy Prophet of Islam, Hazrat Muhammad Mustafa sallallahu alayhi Muhammad. She and her two sons accompanied Imam Hussein on the event of Ashura, where her two sons were martyred and she was taken as captive to Cuba and Damascus. Her sermons in Kufa and Damascus in front of Yazid are very famous. Due to many suffering she had undergone, she was called as Umm al-Masa'ib, Mother of Calamities. Fatima bint al-Husayn, daughter of Imam Hussein alayhim salam, said, on the eve of Ashura, my aunt Zainab was worshipping, praying and crying for all night. It's narrated that Imam Hussein told her at his last moment on the day of Ashura, oh my sister, do not forget me in your night prayers. After Imam Hussein and his followers were killed in Karbala, it was the lady Zainab and Imam Sajjad alayhi salam who unveiled true face of Yazid and the enemy of Islam and made sure that the message of Islam was spread throughout the world. Our first guest of honor tonight is Hujjatul Islam Sayyid Muhammad Musawi, live from holy city of Qom, who will recite a Masa'ib, a Rawza. Just before I invite Hujjatul Islam Sayyid Muhammad Musawi to grace us with his presence, we shall play a short video clip in English by a young child about the life of Hazrat Zainab Salamullah Alayha with a loud salawat. سید محمد موسوی خواهشمندیم تا با سخنان و روزه دلنشینشان مجلس ما را نورانی بفرماید. اما پیش از روزه ایشان ویدیو کلیپی است که انشاءالله با هم تماشا خواهیم کرد. Once upon a time, a child was born called Zainab. She was a daughter of Fatima, the Lady of Light, and Ali ibn Abi Talib, the greatest supporter of the Prophet of Allah. She was also the granddaughter of the Prophet and Khadija, the greatest self-sacrificing lady of Islam. After the death of Prophet Muhammad sallallahu alaihi wasallam, there came a period of pain and suffering in the life of Sayyida Zainab. She stood by her mother as she fought for the right of Imam Ali's leadership. When her mother delivered the Fadak sermon, she was only 4 years old but narrated the sermon so clearly and expressively that the people from Bani Hashim remembered it by heart. Hence, she was titled as Zainab, the narrator of traditions. The woman present at the Battle of Ashura in Karbala, Iraq in 61 AH were entrusted with a special mission to keep Imam Hussein's peace be upon him message alive. Under the guidance of Imam Zainal Abidin and the leadership of Lady Zainab, the women were to spread the message of Imam Hussein's sacrifice while they went through huge troubles and worries. Without the presence of the family of Imam Hussein and his companions, the Imam's sacrifices would have been laid to waste when it came to challenging corruption, as the Muslims would not have woken from their ignorance
The Imam and his supporters had fought in self-defense in the desert, sacrificing their life to save the spirit of Islam. Rather than give in to corrupt rule of the evil Yazid, before he died, Imam Hussein gave his sister Lady Zainab the heavy mission of spreading the message of truth to the greater public. It was to a woman that the savior of Islam left the rest of his mission. Under the guidance of his successor, Imam Zain al-Abidin, Imam Zain al-Abidin, Lady Zainab, Lady Umm Kulthum, and the other woman carried out the task of spreading news at the darkest time of their lives. When their husbands, fathers, brothers, and sons had just been killed as they protected Imam Hussein. When the women and children were being paraded as prisoners, though the city's, the government's purpose was to hold them up as an example to those who would dare oppose Yazid. When they were meant to be a warning to others of humiliation and punishment that would be given out to anyone else who stood up to them. But Yazid's mission failed. The fourth Imam, Lady Zainab, and the group of women used their trials and tribulations to awake the Muslim community from its indifference to evil and matters of leadership. However, Yazid underestimated how intelligent, eloquent the imprisoned women were. Hence, these women and children in turn annihilated the vicious ways of Yazid and his likes by their eloquent sermons. Through their expressive speech and vivid words, they eliminated the terror from the hearts of the people and implanted courage and bravery against the despotic ruler. The women taught the ways of the great leaders. They taught the success of communities born into Islamic freedom. They taught the ability to believe in one's freedom for the sake of Allah. Lady Zainab and the women of Karbala with Imam Zain al-Abidin brought forward a revolution that has lasted until today. بله، آقا بفرمایید. بسم الله الرحمن الرحیم. سال روز شهادت و سلام علیکم و رحمت الله. بسم الله الرحمن الرحیم. بله، آقا بفرمایید. آقای یوسفی میخونه؟ شما بفرمایید. باز شما چه آقای یوسفی؟ بسم الله الرحمن الرحیم. سال روز شهادت مظلومانه ام المصائب عقیلة بن هاشم زینب کبرا سلام الله علیها رو به پیشگاه حضرت ولی الله العظم عجل الله تعالی فرجه الشریف و حضور همه شما سروران عزیز، مؤمنین، مؤمنات، ارادتمندان به ساحت مقدسه بیبی دو عالم زینب کبرا سلام الله علیها تسلیت و تعزیت عرض میکنم. روز شهادت اون بیبی مظلومه است. از کنار مسجد نورانی کریمه اهل بیت از شهر قم عرض توسل داشته باشیم به ساحت مقدسه بی بیمون حضرت زینب کبرا سلام الله علیها. بسم الله الرحمن الرحیم. یا رب العالمین.
اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه في هذه الساعة وفي كل الساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا ترب السرار زينب أغابيا أغابيا بقلب زار زينب أغابيا أغابيا بغربة تراب مهنة رقية أغابيا أغابيا بزخم سورة رقية تراب شاه بین گودای آغابیان تراب آن پیکر پامو به مادری که رفت از حال آقا بیا آقا بیا روز شهادت ام جانشون زینب کبرای
در زیارت ناحیه مقدس یک فراز نقل کرده، ارزمی دارد لند و بنک سباهن و مساهن و لأبکین که بدل دموع دما جدا، شب و روز برات گریه می کنم جد غریبم. اگر عشق چشمم خوش بشود برای تو خون گریه می کنم. مشرف شدن محضر نورانی آقا بقیت الله العظم، سؤال کردن آقا جان آن کدام مصیبت است که برایش خون گریه می کنی؟ آیا مصیبت جد مظلومتان حسینه؟ فرموده باشن اگر جد غریبم زنده بود اون هم خون گریه می کرد. آقای من، آیا مصیبت عمو جانتون ابوالفضل؟ فرمودن اگر عمو جان با غیرت من بود خون گریه میکرد. آیا مصیبت علی اکبر؟ فرمودن نه. آقای من یا بقیت الله، کدام مصیبت است که برایش خون گریه می کنی؟ آن مصیبت که کند گریه برایش شب و روز، روزه زینب کبراست خدا می داند. روزه زینب کبراست خدا می داند. امروز روز آخر عمر زینب بوده، یک سال و نیم برای برادرش گریه کرد، یک سال و نیم برای شهدای کربلا زینب گریه کرد. شاید امروز نگاه زینب به در حجره آخ بمیرم خیلی غریبانه، خیلی مظلومانه، زینب دوست داشت حسینش کنارش باشه، ابوالفضلش کنارش باشه، علی اکبر کنار عمه جانش باشه، اما امروز زینب غریبانه مظلومانه جندای. ای نور دیده من تاج سرم حسین، یک دم قدم گذار به چشم سرم حسین. حسینم یادم نمیرفت کربلا، هر شهید تو رو صدا میزد میآمدی سرش رو از رو
روی زمین بلند می کردی برادر، بیا ببین زینب چگونه غریبان کنج حجره صدا زد. حسینم یک لحظه از یاد تو غافل نبودم برادرم، یک لحظه از یاد کربلا غافل نبودم برادرم، هر دم بیاد هنجر تو گریه می کنم. حسینم از بحر زخم پیکر تو گریه می کنم. حسینم یادم نرفته وقت آمدم روی چل زینبیه، دیدم نیزدار با نیزه میزنه، شمشیردار با شمشیر میزنه، اونی که نیزه و شمشیر نداشت دامنشو پر از سنگ کرده حسینو میزنه. برادر یادم نرفته، عرض می دارم بی بی جان زینب کبرا، شما اگر چه غریبانه مظلومانه جان دادی، اما دیگه بدن شما برهنه نمان، بدن روی زمین نمان، بمیرم برای آن نازنین بدنی که سه شبان روز ملغن سلاس بلا غسلن ولا کفنن. صلى الله عليك يا بنت رسول الله، صلى الله عليك يا بنت أمير المؤمنين، صلى الله عليك يا أخت ولي الله، صلى الله عليك يا عمة ولي الله. شادی ارواح طیبه شهدا، صلحا، اقداران، پدران، مادران، شادی روح بیبی دو عالم حضرت زینب کبرا سلام الله علیها، در هر کجای عالم هستید شادی روحشون، صلوات هدیه بفرمایید. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. با تشکر فراوان از حضرت الاسلام و المسلمین سید محمد موسوی که با اشعار زیبای خودشان مجلس ما رو نورانی فرمایدن، تا دقایق دیگر انشاءالله از حضرت الاسلام و المسلمین شیخ حسن یوسفی انشاءالله مستفید خواهیم شد با سخنانیشان، با ذکری بر صلوات بر محمد و آل محمد. Once upon a time, a child was born called Zainab. She was a daughter of Fatima, the Lady of Light, and Ali ibn Abi Talib, the greatest supporter of the Prophet of Allah. She was also the granddaughter of the Prophet and Khadija, the greatest self-sacrificing lady of Islam. After the death of Prophet Muhammad sallallahu alaihi wasallam, there came a period of pain and suffering in the life of Sayyida Zainab.
She stood by her mother as she fought for the right of Imam Ali's leadership. When her mother delivered the Fadak sermon, she was only 4 years old, but narrated the sermon so clearly and expressively that the people from Bani Hashim remembered it by heart. Hence, she was titled as Zainab, the narrator of traditions. The woman present at the Battle of Ashura in Karbala, Iraq in 61 AH were entrusted with a special mission to keep Imam Hussein's, peace be upon him, message alive. Under the guidance of Imam Zain al-Abidin and the leadership of Lady Zainab, the women were to spread the message of Imam Hussein's sacrifice while they went through huge troubles and worries. Without the presence of the family of Imam Hussein and his companions, the Imam's sacrifices would have been laid to waste when it came to challenging corruption, as the Muslims would not have woken from their ignorance. The Imam and his supporters had fought in self-defense in the desert, sacrificing their lives to save the spirit of Islam. Rather than give in to corrupt rule of the evil Yazid, before he died, Imam Hussein gave his sister Lady Zainab the heavy mission of spreading the message of truth to the greater public. It was to a woman that the savior of Islam left the rest of his mission. Under the guidance of his successor, Imam Zain al-Abidin, Imam Zain al-Abidin, Lady Zainab, Lady Kulthum, and the other woman carried out the task of spreading news at the darkest time of their lives, when their husbands, fathers, brothers, and sons had just been killed as they protected Imam Hussein. When the women and children were being paraded as prisoners, though the city's, the government's purpose was to hold them up as an example to those who would dare oppose Yazid. When they were meant to be a warning to others of humiliation and punishment that would be given out to anyone else who stood up to them. But Yazid's mission failed. The fourth Imam, Lady Zainab, and the group of women used their trials and tribulations to awake the Muslim community from its indifference to evil and matters of leadership. However, Yazid underestimated how intelligent, eloquent the imprisoned women were. Hence, these women and children in turn annihilated the vicious ways of Yazid and his likes by their eloquent sermons. Through the expressive speech and vivid words, they eliminated the terror from the hearts of the people and implanted courage and bravery against the despotic ruler. The women taught the ways of the great leaders. They taught the success of communities born into Islamic freedom. They taught the ability to believe in one's freedom for the sake of Allah. Lady Zainab and the women of Karbala with Imam Zain al-Abidin brought forward a revolution that has lasted until today. Assalamu alaikum. Alaikum assalam, Hajj Aziz. Salamat. Alhamdulillah. Pas ye iradi bud ta un moghe ke nashud. Alhamdulillah. Alal alhamdulillah. Bas shode. Bas befarmayed. Nurar. Bale, inshallah. بسم الله الرحمن الرحیم تحسنت به ذی الملک و الملکوت توکلت علی الحی الذی لا یموت و اعتصمت به ذی العزت و العظمت و الجبروت و استعنت به ذی القدرت و اللاهوت و امتنعت به ذی العظمت و الکبریاء و الملکوت من کل ما اخاف و احذر
اللهم صل على محمد وعلي وفاطمة الحسن والحسين وعلي الحسين ومحمد ابن علي وجعفر ابن محمد وموسى ابن جعفر وعلي ابن موسى ومحمد ابن علي وعلي ابن محمد والحسن ابن علي والحجة القائم المهدي روحي وأرواح العالمين لتراب مقدم الفداء ولعنة الله على أعدائهم أجمعين أبد العابدين ودهر الظاهرين از بحر وصلت دوست عمری به سر دویدم در راه عشقت جان بس طعنه ها شنیدم غیر از تو نیست جانا هرگز مرا امیدی بالله که در دو گیتی تنها تو این امیدم از ما سوای گسستم از غیر دیده بستم بر هر دری نشستم غیر از تو کس ندیدم خوش می خرامی دوست دامن کشان به هر سو بار فراقت عمری بر دوش جان کشیدم ما را نبود هرگز بر سر هوای پرواز تنها به شوق کویت از آشیان پریدم
سيدي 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 ما را نبود هرگز بر سر هوای پرواز تنها به شوق کویت از آشیان پریدم مولای یا مولای مولای یا مولای انت الغنی و انا الفقیر و هل یرحم الفقیر الا الغنی مولای یا مولای انت العزیز و انا الذلیل و هل یرحم الذلیل الا العزیز مولای یا مولای انت العالم و انا الجاهل و هل یرحم الجاهل الا العالم مولاي يا مولاي أنت القبي وأنا الزعيم وهل يرحم الزعيم فإلا القبي مولاي يا مولاي أجرك الله في مصيبة عمتك زينب سلام الله عليها السلام عليك يا زينب الكبرى السلام عليك يا بنت رسول الله السلام عليك يا بنت محمد المصطفى السلام عليك يا بنت علي المرتضى السلام عليك يا بنت أمير المؤمنين ويا بنت سيد الوسيم السلام عليك وعلى أمك فاطمة الزهراء السلام عليك وعلى خديجة الكبرى السلام عليك يا بنت ولي الله السلام عليك يا أمة ولي الله
السلام عليك يا أخت ولي الله، السلام عليك يا بنت خير الورى ويا بنت محمد المصطفى وابنة علي المرتضى. السلام عليك يا أم المصائب يا زينب الكبرى. سلام على قلب زينب السبوب. السلام عليك يا عيبة علم الله يا بنت ولي الله. السلام عليك وعلى أمك فاطمة الزهراء وعلى جدتك خديجة الكبرى. عرف الله بيننا وبينك في الجنة وحشرنا في زمرتكم مع جدكم رسول الله. قرآن کریم معیار ارزش آدم را علم بیان و حرف اصلی قرآن در کرامت آدم در لغت کرمنا بنی آدم اینه که و علم آدم الاسماء کلها. شرافت اصلی آدم که ملائکه به اون شرافت در مقابل آدم حاضر به سجده شدن و تکبرشون شکست وقتی مقام علمی آدم اون هم تسلط به علم الاسماء، اون هم کلها، وقتی دیدن آدم مسلط به کل اسماء الله، میدونه هر اسمی از اسماء الهی دوای چه دردیه، منشأ چه تأثیری و منبع چه اثری از آثار اسماء اللهی است، شرافتی از آدم تجلی کرد که اشرفیت ادعایی ملائکه بر آدم شکسته شد و در بحث از قلنا للملائکه اسجدوا لآدم فسجدو حاصل شد، همه سجده کرد. وقتی به ملائکه گفتیم آدم رو سجده کنن، خب اول زیر بار نرفتن، گفتن اتجعل فیها من یفسد فیها و یسفک الدماء نحن نسبح بحمدک و نقدس لک قال انی اعلم ما لا تعلمون. وقتی زیر بار نرفتن، خدا فرمود من راجع به آدم چیزی میدونم که شماها نمیدونین، و بعد تجلی علم آدم الاسما بر ملائکه در حدی شد که مقام اشرفیت آدم بر ملائکه مسجل و مسلم شد، قلبن نسبت به آدم متواضع شدن، یک خضوع قلبی در دل ملکوت حاصل شد، زمینه قبول امر به سجود در اونها پیدا شد. فسجدو الا ابلیس که از جنس ملائکه نبود، ففسق عن امر ربه و کان من الجن، امر پروردگار را
اطاعت نکرد، معصیت کرد و گفت سجده نمی کنه و حتی بنای احتجاج گذاشت، خلقتنی من النار و خلقته من التین، منو از آتش آفرید، حرفای فلسفی، احتجاجاتی که فلاسفه دارن در درگیری های ذهنی عقلی خودشون رو ابرازم کردن. شیطان عالم بود، عاقل بود، اهل احتجاج بود، گفت، حرفای فلسفی گفت، من رو از آتش آفریدی، آدم رو از گل، و خلقته من تین، من تراب. بعد استدلال کرد که گل شرافتش نسبت به آتش قابل مقایسه نیست، آتش افضل از خاک، بنابراین من سجده نمی کنم. چرا؟ چون در مقابل علم آدم الاسما سر تواضع فرود نیاورد، با اینکه مقام علمی آدم رو دید، اما تکبر درونی شیطان او رو به احتجاج فلسفی وادار کرد و مانع از اطاعت امر الهی شد. ففسق عن امر ربه و سجده نکرد. اما برای ملائکه که خضوع ایمانی داشتن، ایمان به پروردگار داشتن و ایمان بالله قلبشون رو خاضع و خاشع کرده بود، تجلی علم الاسمایی آدم اونها را وادار به قبول اطاعت کرد و قبول سجده کرد. فسجدوا الا ابلیس. شرافت انسان به علم. در میان علوم یکی علم الاسماء تو قرآن خیلی روش مانور داده شده و به عنوان ارزشمندترین علمی که بشر به آن دست یافته مطرح شده. یکی هم علم لدنی. علم لدنی یعنی علمی که تو درس و مکتب و مدرسه و دانشگاه و حوزه علمیه و کلاس و تعلیم و استاد نیست. اساتید بشری نمیتونن این علم را تدریس کنن. علم لدنی یعنی مستقیما از نزد پروردگار به شما علم داده بشه و مستقیما شاگرد خود خدا باشه، در محضر ذات رب العالمین تحصیل کرده باشه. فوجدا عبدا من عبادنا آتیناه رحمتا من عندنا و علمناه من لدنا علم. در قصه حضرت موسی و خضر در سوره کهف، شرافتی که برای علم لدنی در این آیات بیان میشه در این حد که موسی پیغمبر بین المللی، صاحب معجزات، مقام کلیم اللهی، مقام مناجات با کوه در کوه طور با پروردگار، صاحب عصا، صاحب ید بیضا، صاحب معجزات عظیم که عمده معجزات حضرت موسی را نفس قرآن در متن آیات قرآن خدا بیان میکنه، این موسی را وادار میکنه خدا برو شاگردی صاحب علم لدنی بکن، که در روایت داره
وقتی حضرت موسی منبری رفت و بنی اسرائیل پا منبرش خیلی گریه کردن، موعظه موسی تأثیر شگرف گذاشت به جوری که بنی اسرائیل یخه پیراهناشون رو دریدن و خیلی منقلب الحال شدن. و این خیلی مهمه که صاحب نفس چنان تأثیر بذاره که آدمی از خود بی خود بشه، حالا تغییر مسیر بده، توبه بکنه، راهش عوض کنه، شغلش عوض کنه، کارش عوض بکنه. این دیگه نصائح بلیغه میخواد، موعظه خیلی تأثیرگذاری میخواد که انسانها به این حد از تأثیرپذیری برسن. اما در پامنبر حضرت موسی بنی اسرائیل یخه دریدن، اینقدر تأثیر گذاشت، گریه کردن، بیهوش شدن. و حد تأثیر گذاریش جوری بود که یکی از بنی اسرائیل بعد از منبر آمد به حضرت موسی گفت که آیا اعلم از تو در روی زمین کسی هست؟ این جور دانش میریزی، این جور حکمت از کلامت میباره، این جور تأثیر گذاری، این جور نفست اثر میذاره، آیا بالاتر از تو، اعلم از تو در زمین کسی هست؟ موسی گفت نمیشناسم، از خودم داناتر کسی نمیشناسم. جبرئیل نازل شد گفت باید بری، یا آقای هست علم لدنی داره، شاگرد خود ماست، خدا فرموده باید بری شاگردی او رو بکنی تا بفهمی بالاتر از تو در علم هست، اونم در حدی که تو شاگردشم به حساب نمیای و حتی تا به صبر بر شاگردی او رو نداری. انقدر مقام علمی صاحب علم لدنی بالاست که تو تا به تحمل او رو نداری و قصت به هازا فراق بینی و بینک میرسه، ناچارن ازش جدا خواهی شد، ولی باید بری شاگردیشو بکنی. خب آثاری، نشانه‌هایی برای صاحب علم لدنی در این آیات سوره کهف بیان شده که به عنوان مقدمه مطلبی که میخوام امشب راجع به بی بی دو عالم حضرت زینب کبرا بیان بکنم، اون نکات راجع به صاحب علم لدنی در آیات قرآن لازمه تذکر داده بشه. اولا که صاحب علم لدنی علمش علم مافوق، علم زمینی نیست، علمی که تو دانشگاه و حوزه و درس و بحث و مدرسه و عالم و اینا باشه نیست، علمیست که ملد و ناس، از نزد خود خداوند و علمناه ملد و نا علما، ما خودمون به صورت نوری، العلم نور یقذفه الله فی قلب من یشاء، به دل اونایی که من یشاء میشن مورد مشیت و اراده، به قول ما فارسی تر بخوایم بگیم مورد پسند خداوند برای این علوم قرار میگیرن، ظرف علم لدنی میشن، لیاقت شاگردی مستقیم خدا را پیدا میکنن. این اولین نکته علم لدنی، مستقیما نوری، عمود از نوری از ذات رب العالمین بر صاحب علم لدنی نازل میشه. دوم، علم صاحب علم لدنی مافوق قانونه، مافوق شریعت، مافوق کتب انبیا و قوانین شرایع انبیاست. یه چیزیه که موسی بلد نیست، عیسی بلد نیست،
یه چیزی مافوق قوانین الهی و شرایع آسمان. خب در شرایع آسمانی آمن الرسول به ما انزل الیه و المؤمنون کلون آمن بالله، پیغمبر در هر شریعتی به آنچه بر او وحی میشه ایمان میاره، مؤمنون هم همه به همون، به ما نزل، به انا انزلناه فی لیلت القدر، به ما نزل علی رسول الله، آمنوا بالرب بالله و رسوله و نور الذی انزل معه، ایمان میاره. بالاخره هیچ کس حق نداره ماورای قانون عملی انجام بده، فکری بکنه، دستوری رو اطاعتی بکنه، همه باید تابع قانون مانزل الهی بشن. اما صاحب علم لدنی ماورای این مانزله، ماورای قانونه، ماورای اون چیزیست که بر حضرت موسی نازل شد و موسی بلد بود، ماورای بر آنچه که بر عیسی نازل شده، بر داوود، بر سلیمان، بر آدم، بر در زبور، در تورات، در انجیل، در کتب آسمانی، این یک علم ماورایی، علم متصل، علم آنلاین، علمی که ببین قوانین و علوم الهی مدونه. بری یاد بگیر، پاشین برین محضر رسول الله تدریس کنه یاد بگیر. آیه نفر همینو میگه، باید کوچ کنید محضر رسول الله، از هر قومی حداقل یک نفر بره مسائل رو، قوانین رو یاد بگیره، برگرده به قومش، قومش رو انذار کنه و نشانه های احکام الهی و آیات احکام الهی رو بیان. یه چیز تدوین شده، معین شده و در دفاتر، در تورات، در انجیل، در قرآن، در زبور مکتوب شده، دستور کتابتش داده شده، اما باید برن یاد بگیرن به همونی که مکتوبه مدونه عمل کنه. اما این که لحظه به لحظه یک عمودی از نور بین خدا و صاحب علم لدنی وصل بشه که صاحب علم لدنی با خدا در لحظه آنلاین بشه، هر لحظه ممکنه دستور جدید، قانون جدید، مافوق قوانین، مافوق آنچه که به انبیا نازل شده نازل بشه. این از مشخصات و خصوصیات علم لدنی. و صاحب علم لدنی شرافتی دارد بر انبیا که انبیا باید برن شاگردش بکنن. ما در قرآن کسانی رو به عنوان صاحبان علم لدنی میبینیم. یکیش لقمان. لقمان کسی بود که 400 تا پیغمبر پا منبرش مینشستن، از حکمتهای لقمان استفاده کن. بالاتر از اینکه 400 تا پیغمبر با منبر لقمان حاضر می شدن از درسش استفاده می کردن، اینه که خدا حکمت‌های لقمان را در سوره‌ای به نام سوره لقمان نازل کرده. خدا درس لقمان را در کتابش آسمانی، در کتاب آسمانیش به عنوان یک دستورالعمل، یه چیزی متصل به بالا نازل کرده. دیگه شده قرآن، مافوق انجیله، مافوق زبوره، مافوق نبوت انبیاه، مافوق اون چیزیست که به اندازه شرافت قرآن و تورات و انجیل بر زبور داوود، بر صحف ابراهیم، به اندازه شرافتی که قرآن بر صحف انبیا داره، بر کتب انبیا داره، حرفای لقمان شرافت داره بر کتب انبیا. و این نکته مهمیه که صاحب علم لدنی
انبیا باید شاگردیشو بکنه. حضرت موسی مأمور میشه بره شاگردی حضرت خضر رو بکنه. و وقتی سومی خصوصیت، صاحبان علم لدنی همیشه در جامعه مخفی هستند. جا و مکان معینی که مردم جاشون بلد باشن ندارن. حتی به حضرت موسی آدرس خضر رو ندادن. وقتی پرسید این صاحب علم لدنی کجاست که من برم شاگردیشو بکنم، گفتن آدرس بهت نمیدیم، فقط یه نشونه علامتی بهت میدیم، یه ماهی توی یه زنبیلی با خودتون ببرین، هر جا ماهی رو گم کردین صاحب علم لدنی رو پیدا میکنین، حضرت خضر رو پیدا میکنین. حضرت موسی با شاگرد بزرگش یوشع ابن نون، کسی که به منزله علی ابن ابی طالب برای خاتم الانبیا بود، راه افتادن، زنبیل برداشتن، ماهی برداشتن که علامتی باشه تا پیدا کنن. رسیدن به چشمه آبی، اونجا نشستن، استراحت کردن، ناشتا خوردن، غذا میل کردن. از سر چشمه که راه افتادن راه رو ادامه بدن به جستجو بپردازن، یوشع ابن نون متوجه شد تو زنبیل ماهی نیست. به موسی خبر داد، برگشتن. وقتی برگشتن فوجدا، یافتن، فوجدا عبدا من عبادنا آتیناه رحمتا من عندنا و علمناه من لدنا علما. مردی از بندگان ما را یافتن که رحمت ما بر او نازل شده بود، او رو فرا گرفته بود و از نزد خود به او علم آنلاین میداد، مستقیما علم بهش، علم متصل، علم شهودی، علم حضوری. او رو شاهدش میکردیم، حاضر میکردیم، میدید حضور پیدا میکرد. علم او علم حضوری بود، علم او علم لدنی بود و آنلاین از خدا بر او دائما بر قلب او علم نازل میشه. مثل همون چیزی که درباره بقیه صاحبان علم لدنی، ائمه هدات مهدیین مثل حضرت بقیت الله فی السماوات و الارضین، که از خصوصیات امام اینه بین امام و ذات اهدیت عمودی از نور هست که دائم الاتصال به خداوند، از نظر علمی علمش متصل به علم ذاته و خدای متعال مستقیما در لحظه به لحظه بر امام علیه السلام علم نازل میکنه. این میشه صاحب علم لدنی. علم ائمه مکتبی نیست، درسی نیست، تدریسی نیست، همشون صاحب علم لدنی بودن. اما حالا در زمان حضرت موسی تو این سلسله انبیا یکی پیدا بشه صاحب علم لدنی، این خودش خیلی مهم بوده. ما از بس کثرت صاحبان علم لدنی دیدیم، یک کمی برامون خیلی مهم به چشم نمیاد. از بس 12 امام ما همه صاحبان علم لدنی هست. مادرشون حضرت زهرا صاحب علم لدنی، اونقدر عظمت داره این علم حضرت زهرا که پیغمبر به امیرالمومنین فرمود یا علی هر چه فاطمه به تو میگه بنویس. و علمی که حضرت زهرا داشت متصل بود به علم لدنی الهی، بر حضرت زهرا نازل می شد اون علوم، حضرت زهرا به امیر المؤمنین املا می کردن، امیر المؤمنین می نوشت. امام باقر می فرماید مجموعه اون چه به املا مادر ما فاطمه پدر ما امیر المؤمنین نوشته است، شده صحیفه فاطمه که یکی از منابع علمی ما ائمه است. و بعد امام باقر می فهمن در صحیفه فاطمه همه علوم هست
ماورای قرآن، ماورای کتب انبیا، ماورای صحف انبیا، حتی یک کلمه از حرفایی که مادرمون فاطمه به بابامون امیرالمؤمنین علی آموزش داده تو قرآن نیست، تو تورات نیست، تو انجیل نیست. ما فوق ایناست. صحیفه فاطمه جامع‌تر از قرآنه. علم متصل حضرت زهرا به علم ذات، علمیه که دائما وصل به علم خدا بوده و حضرت زهرا صاحب علم لدنی بوده. یکی از القاب حضرت زهرا محدثه است، دائما خود خدا با حضرت زهرا حدیث می‌فرموده، محدث به حدیث پروردگار بوده، محدث به حدیث ملائکه بوده، مستقیم با خدا آنلاین بوده حضرت فاطمه زهرا سلام الله علیها، اونم در حدی که امیرالمومنین پای درس فاطمه می نشستن و می نوشتن و مجموعه اون نوشته ها شده صحیفه فاطمه و مجموعه اون صحیفه فاطمه از منابع علمی ائمه، همه ائمه است و امروز از منابع علمی حضرت صاحب الزمانه که امام زمان به او عمل میکنه. گسترده تر از قرآن، وسیع تر از تورات و انجیل و زبور، صحف ابراهیم و انبیاء الهی. علم لدنی یکی از خصوصیات صاحب علم لدنی اینه که اوامر الهی رو بر اساس همون علم، نه بر اساس آیات قرآن، نه بر اساس دستورات مدون تدوین شده در کتب انبیا یا در دستورات ائمه سلام الله علیهم اجمعین، نه آنلاین به خدا وصله، اونم علم شهودی، علم حضوری، علم حصولی، انواع علومی که احاطیه. من اگر بخوام مثال بزنم، این علم امیر المؤمنینی، علم صاحب لدنی رو ببینین، شما یه سیب رو گاز میزنین مزه میکنین، این ذائقه شما مزه سیب، طعم این سیب یا گلابی رو منتقل میکنه به مغز شما، مغز شما ثبت میکنه که این سیب، این گلابی، این انار چه طعمی داره. با سیبای دیگه، با گلابی های دیگه، با انارای دیگه فرق، ثبت میکنه. بعد میگید آسیبری اصفهانی سدهی یه طعم خاص، از چین چینی ها پا میشن میان که این سیبری، این گلابی رو تهیه کنن، تخمشه ببرن، مدل خاکشو. سالها چینی ها آمدن که سیبری یا گلابی مخصوص اون منطقه رو برن تو چین کشت کنن، آخرش هم نتونستن به طعم اون گلابی، گلابی های خاص یا سیبری خاص تهیه کنن. با اینکه سالها امتحان کردن و تمام مواد خاک اون منطقه رو آزمایش کردن که بتونن همچون گلابی تولید کنن. ذائقه شما مزه گلابی را به ذهن شما منتقل میکنه، به مغز شما منتقل میکنه، شما هم ثبت میکنه. کی اثر گذاشت؟ چی اثر گذاشت؟ شما این مزه رو عالم شدی، طعم رو بهش علم پیدا کردی، بعد رفته میبروبر تعریف کردی، بین المللی شد، از چین و از آمریکا و از جای دیگه آمدن یک همچه گلابی تولید کنی، دیدنم واقعا لنگه نداره، بی نظیره. خب منطقه نتنز یه همچه گلابی هایی داره، منطقه سده خمینی شهر یه همچه گلابی هایی داره که هیچ جای دنیا نیست، تو خود ایران هیچ جای ایران نیست. این گلابی اثر گذاشت، علت شد بر این که شما علم بهی پیدا بکنی.
مافوق گلابی چیه؟ کی گلابی را، چه کسی این گلابی را به این طعم تربیت کرده؟ علت مافوق گلابی چیه؟ این سیب، درخت گلابی، درخت علت بوده که این طعم و این رنگ و این بو و این مزه خاص که بی نظیره در این منتقل شده، در این گلابی جمع شده. درخت گلابی بهتر از خود این گلابی میدونه چه طعمی داره. گلابی خودش عالمه، میفهمه که چی طعمی خدا در او تعبیه کرده. ما فوق گلابی درخت گلابی، او بهتر از گلابی میدونه. ما فوق درخت گلابی ملک الاشجاره، اون ملائکه‌ای که مأمور و موکل به درخت ها هستن و به درخت های گلابی، سیب، انار، هر میوه. اون ملک مأمور به این درخت که وادار میکنه ریشه های این درخت چه طعمی، چه مزه‌ای، چه شیرینی، چه درصد قندی، چه تراوتی رو از گل، از خاک بکشه، تو ریشه و تو آوند و اینا منتقل کنه به این گلابی. اون درخت بهتر از گلابیه میدونه طعم این گلابی چی، و اون ملک بهتر از درخت. ما فوق ملک الاشجار کیه؟ اون میکائیلیه که مأمور به ارزاق عالم و تهیه ارزاق همه روزی خورای جهان هست. هر ماهی کف دریاها لای اون سنگ عمق 11 کیلومتری اقیانوس، اون ماهی که باید اون فشار عمق 11 کیلومتری تحمل کنه، او چه روزی میخوره؟ چه غذایی لازم داره؟ قضاش با تهیه بشه، در اختیارش قرار بگیره، بهش برسه، واصل بشه. اون ملک مأمور به ارزاق عالم بهتر از ملک الاشجار، چون مافوقشه، علت مافوقه، بهتر از ملک الاشجار میدونه که این گلابی، این سیب، این انار چه طعم. مافوق میکائیل اون آقاییست که شب قدر، این میکائیل در تنزل الملائکه و روح بر اون آقا نازل میشه، تمام روزی خلائق را از بر اون آقا نازل میکنه و تحویل میده. اون آقا میکائیل رو مأمور میکنه این ارزاق را برای این روزی خورا در این منطقه تهیه کنه. طفل دبستان اوست، حامل وحی اله، بلبل بستان اوست، پیک خداوندگار، قاسم ارواح کیست، ریز خور خان او، قابض ارواح کیست، بنده فرمان گذار، این میشه صاحب علم لدنی. علمش علم علت به معلول، علم مافوق به مادون، علم از بالا به پایینه. سیر علمش سیر نزولیه. ما فوق اون آقا صاحب الزمان که شب قدر همه مقدرات بر اون نازل میشه، اون خداییست که بهتر از امام زمان، بهتر از ملائک، بهتر از ملک الاشجار، بهتر از ملک موکل به درخت گلابی، بهتر از خود گلابی، بهتر از درخت گلابی. خدا میدونه طعم این گلابی چیه. اینه میگم علمی که حصول نزول، علم علت به معلوله. ولی علم لدنی باز مافوق این علمه. صاحب علم لدنی کیه؟ همه چی براش در لحظه، آن به آن، به صورت آنلاین، هر لحظه ممکنه تغییر کنه. داره راه میره، یه دفعه میگن غلام را بکش،
داره راه میره، یه دفعه سوار کشتی شدن از این طرف بحر برن اون طرف دریا، بهش نازل میشه کشتی سوراخ. و بعد حکمت کاراشو بر از موسی عمر بیان کرد. این پسره رو تا پیاده شدن تو این شهر بکشش کنار یه خلوتی بکشش. این دیوار مال این بچه یتیمه، گنجی زیر این دیوار پنهانه، پدرش براش معین کرده. و اما الجدار فکان لغلامین یتیمین فی المدینه و کان ابوهما صالحا. این دیوار رو وایسته بلند بساز، دیوار رو امافر. اینا حرفاییست که صاحب علم لدنی داره. حالا انشالله نصیبتون بشه یک بار محضرش درک بکنی. کاش یک بار حتی در رؤیا آدم امیرالمؤمنین علی رو ببینه که علم لدنی رو حالی آدم. بله، این صاحب علم لدنی، این مقام علم لدنی، شرافت اصلی به این علمه که انبیا رو به خضوع میکشونه، موسی رو متواضع میکنه، نه این که اجن و ملائکه بخوان سجده کنن آدمیزاد را، بلکه همه چی عوض میشه. تغییر یک تغییر مهمیه. حالا اینا رو داشته باشین. یک حدیث راجع به حضرت زینب میخونم که بدونین شرافت حضرت زینب چی بود، آیا صاحب علم لدنی بود یا نبود. تو گودال قتلگاه داره با بدن برادر مناجات میکنه. انت اخی و ابن والدی، اون مناجات جانسوزی که صحرای کربلا حتی ریگهای بیابان کربلا را به گریه انداخت. خارزمی سنی در مقتلش می نویسه فبکت حتی ابکت المحب و العدو، جوری زینب کبرا گریه کرد که دوست و دشمن به گریه افتاده. حتی ابکت الخیول علا حوافرها، اسبها، شترها، خیول دشمن، حیوانات دشمن به گریه افتاد. شترها گریه میکردن، اسبها اشک می‌ریختند در اون مناجاتی که تو گودال قتلگاه
زینب کبرا با برادر سید و شهدا داشت. اب نداره شب شهادت بیبیه یک کمی همون مناجات بیبی زینب کبرا را، بدن بی سر برادر را نیمخیز کرد، بلند کرد، به سینه گرفت، بغل کرد. انت اخی و ابن والدی، وقتی از اون بدن بی سر جوابی نشنید رو کرد طرف مدینه، صدا زد یا رسول الله صلا علیک یا ملیک السماء یا رسول الله هذا حسينك بالعرى مرمل بالدماء على وجه السرى مرمل بالدماء مسلوب العمامة والرداء يا رسول الله مسلوب العمامة والرداء مجزوز الرأس من الغفايا یا رسول الله بیا ببین سر حسین تو از پشت گردن برید از غفا جدا کردن اینجا رموزی نهفته است مگه در اون گردن برید زینب چه دید با اینکه موقع بریدن سر ابی عبدالله زینب حاضر نبوده تو گمدال قتلگاه حضرت فرمود ارجعی الالفزداد خواهرم برگرد به خیمه سوی خیمه برگرد خواهر حزینم تا به زیر خنجر ننگری چنینم یا برو به خیمه تا مرا نبینی یا ببند چشمم تا تو را نبینم ای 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 از من الغفایا چه دید نمیدونم این کلمه رو بگم وقتی سر رو از زیر گلو میبرن این رگهای اصلی بریده میشه میرسه به این دندهای گردن دیده میشه میتونه اون قاتل چاقو رو لای اون مهرهای گردن بیاندازه سر رو جدا کنه اما وقتی از پشت سر می برن هی چند بار باید ببره تا برسه به مهرهای گردن بتونه مهرها رو ببینه به راحتی وقتی سر رو از پشت می برن مهرها دیده نمیشه چند تا اثر برش پشت گردن از اینجا فهمید مجزوز الرأس من القفایا
يا رسول الله وبناتك سبايا. همینطور که داشت میسوخت و میسوزون، حیوانات به ناله و گریه زینب کبرا گریه میکردن. همینطور که اشک میریخت سخن میگفت دشمن و دوست و دشمن، اشک میریختن، اسب ها گریه میکردن. یه وقت چشمش افتاد به حضرت زین العابدین، دید زین العابدین با زنجیر به شتر بسته شده، خیره خیره به اون ابدان نظر میکنه، مخصوصا به ناموسش عمش زینب کبرا نظر میکنه. تو گودال قتلگاه نزدیک روح از بدنش مفارقت کنه. دوید از گودال طرف حضرت زین العابدین، عرض داشت یا بقیت الماضین، یادگار برادرم چه شده میبینم، مالی عراک تجود و به نفسک، چه شده داری با جان خود بازی میکنی. عرض داشت عمه جان زینبم، گویا این مردم مرحد و مسلمان نمیدونن، ابدان خبیثه کفره خودشونو دفن کردن، بدن حجت خدا روی زمین باقی مونده زیر تابش سوزناک آفتاب. اینجا بی بی یه دست به پای زین العابدین، همینطور که حضرت به زنجیر بسته شده بود روی شتر، پای زین العابدین رو دست گذاشت، سر بلند کرد. عمه جانم صبر کن، اینجا شهری ساخته میشه، کربلا نام میگیره، مرکز قلبی جهانی میشه، تمام دلها یهود و مسیحی و مسلمان و شیعه و سنی، همه دلهاشون متوجه کربلا خواهد شد. یا الله، من دیدم کشیش مسیحی برای زینب کبرا اشک میریخت، بانویی که راهبه مسیحی بود، وقتی میگفت من مطالعه کردم راجع به صبر زینب کبرا، او صبری داشت که مسیح نمیتونست مثل اون صبر رو داشته باشه. یکی از خصوصیات صاحب علم لدنی اینه که انبیا تا به تحمل صبر او رو ندارن. اون زن راهبه فیلماش هست تو اینترنت ببینید، اشک میریخت و گریه میکرد، میگفت مگه میشه زینب کبرا رو فهمید؟ مگه میشه شناخت اون بانویی که 18 عزیزش رو جلو چشش سر برید؟ سرهای اونا رو روی نیزه ها جلو چشش 40 منزل حرکت دادن، مگه میشه فهمید زینب کیه؟ شروع کرد آینده را، کربلا را، مشائیه اربعین را، زوار حسین را، انقدر بیان کرد که میلیون ها نفر از سراسر عالم اربعین میان کربلا، حرمی، بقعی، گنبد و بارگاهی، اینا را انقدر فرمود که یه وقت زین العابدین آرام گرفت، فرمود عمتی انت بحمد الله عالمتون غیر معلمه و فهمتون غیر مفهمه. عمه جان
به خدا تو صاحب علم لدنی هستی، تو عالمه غیر معلمه ای، تو رو خدا خودش درس داده و علم تو آینده نگری، تو علم الهیه. اینو میگیم مقام علم لدنی. میخوام بگم موسی سه تا منظره رو از حضرت خضر دید تا به تحمل نیاورد، اعتراض کرد به کار حضرت خضر، با این که میدونست خضر معلمیه که خدا تعیینش کرده، خدا به موسی گفته برو شاگرد اینو بکن، تا به تحمل نیاورد تا رسید به هذا فراق بینی و بینک، ما باید از هم جدا بشیم. وقت جدایی هم حکمت کاراشو از خضر بیان میکنه. متن سوره کهف ببینید، به اینجا که میرسن از هم جدا میشن، تا به صبر نداشت. اگر حضرت موسی اون 40 منزل رو همراه بیبی زینب کبرا بود، آیا تحمل میکرد؟ یه شب گنسنگی را حضرت موسی تحمل نکرد. به خضر میگه کاش لقمه نانی از این مردم میگرفتی، مزدی میگرفتی، از گرسنگی افتادیم، کاش از اینها مزدی میگرفتی، ما خودمون رو سیر میکردیم. تا اینجا اینا رو تو قرآن ببینید. بعد عالمه غیر معلمه، فهمه غیر مفهمه، متوجه بشید صاحب علم لدنی کیه. و حضرت زینب چه کسیست؟ علم آدم الاسما، باعث شد تمام ملکوت در مقابل آدم به سجده بیفتن. در مقابل صبر زینب چجور سجده میکنن ملائکه؟ در مقابل خطبه، اگه من بخوام تأثیر کلام بی بی رو بیان کنم، او خودش بحث مفصلی داره. علم او جوری بود که نفوذ میکرد کلامش، حد نه بر کفار، نه بر یزیدیان فقط، نه اینکه بر حیوانات، صدا زنگ شترها رو خاموش میکرد تو بازار کوفه، اینقدر تأثیر داشت کلامش، حتی امیرالمؤمنین را متحیر میکرد. نفوذ کلام زینب کبرا، اونم تو دو سالگی، به جوری که زینب دو سالش بغل گرفت به سینه فشرد، فرمود عالمه غیر معلمه، زینب من، علی را منقلب میکنه علم زینب، متحیر میکنه. با این که امیرالمومنین خودش صاحب علم جمعیه، صاحب علم لدنیه، صاحب علم حضوریه، صاحب علم حصولیه. لقد علمت ما فوق الفردوس الاعلا و ما تحت السرا و ما فی السماوات الاولا کل ذالک علم احاطه. لا علم اخبار، علم احاطه رو مثال زدم، گلابی که میخوری تو میفهمی شیرینه، گلابی رو اثر گذاشت، رو گلابی درخت گلابی، رو درخت گلابی ملک درخت گلابی، رو ملک درخت گلابی ملک الاشجار، رو او همینطور تا میرسی به اون بالا بالاها. این علیی که صاحب علم حصولیه از حرف زینب دو سالش متحیر شد، بغلش گرفت، گریه کرد. بمونه اونا، بمونه که زینب از کودکی چه علمی داشته، چه جور وصل بوده، از کی صاحب علم لدنی شده، از تولدش. قنداقش دادن دست پیغمبر، پیغمبر گریه کرد، عشری السلام علیک یا بنت رسول الله، السلام عليك يا بنت أمير المؤمنين، السلام عليك يا
بنت سيد الوسيم. السلام عليك يا بنت ولي الله، السلام عليك يا أخت ولي الله، السلام عليك يا عمة ولي الله، السلام عليك وعلى أخيك الحسين. سلام ما به چادر خونین، سلام ما به اون جزهای پرخون. سلام ما به اون وقتی که بدن بی سرشو به سینه گرفتی، بغل گرفتی. سلام ما بر اون قلب محزونه، سلام ما به موی پریشون. خدا لعنت کنه اگه میخوام از خودم چیزی بگم. امام زمان تو زیارت ناحیه سخن از موی پریشونه، فخرجنا من الخدود ناشرات الشعور على الوجوه العاطمة. وبالعميل داعيات وبعد العزل مذللا يا يا صلى الله عليك يا بنت رسول الله، صلى الله عليك يا بنت أمير المؤمنين، وصلى الله عليك يا بنت فاطمة الزهراء، وصلى الله عليك يا بنت خديجة الكبرى. السلام عليكم يا أهل بيت النبوة جميعا ورحمة الله وبركاته. بدم المظلوم، بدم العطشان، بدم القريب، بالحوراء زينب الكبرى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد النبي وآله وسلم تسليما. با عرض تشکر از استاد بزرگوار و علامه ارجمند حجت الاسلام المسلمین حاج آقای یوسفی که همه
همه را به فیض رساندن و عرض تشکر از حجت الاسلام و المسلمین و جای موسوی از شهر قوم مقدس و عزیزانی که اشتراک کردن. الحمدلله همه به فیض رسیدیم و قلب ها همه به سمت کربلا روان شد و این یک سعادت است. این سعادت نصیب هر کس هم